ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፅዎ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ፃውዒት ኣምላኽ ዝብል ክኸውን እዩ። እግዚኣብሔር ይመስገን። መበገሲና ዝኸውን ዕብራውያን 4:14-16 እዩ። ኣብኡ እንታይ ኣትብል? ብሰማያት ዝሓለፈ ዓብሊ ቃነ ካህናት የሱስ ወዲ ህያው ኣምላኽ ካብ ዝህልወና ኣትብል ተቓል ብግዜ ፀበባና ረድኤት ምሕረት ክንቀብል ናብ ዙፋን ፀጉኡ ንቕረብ። ሓንቲ ማርክ ክንገብረላ ዝደሊ ኣብ ብሉይ ኪዳን እንታይ ኮይኖም እዮም እግዚኣብሔር እዚ ዓይነት ፀውዒ ደቕረበ? ኣብ ብሉይ ኪዳን እንታይ ኮይኑ እግዚኣብሔር ዝፋን ፀጋ ደይፀውዐ? ዝፋን ፀጋ ኣይነበረን። ሊተራሊ ኣብ ብሉይ ኪዳን ናብ ቅድሚ ኣምላኽ ክትቀርብ ተደኣ ኮንካ ድፈስስ ደም ኣሎ ሙሉእ ካ ኣይኮነ ንሱ ሓደ ካልኣይ ኣብ ብሉይ ኪዳን ትንቢት ኢሳያስ 59:2 ጀሚርና ተርእናያ ኣብ መንጎ እግዚኣብሔርን ሰብን ከልኪልዎ ዝነበረ ሕብረተ ይገብሩ ሓጢኣት ድበሃል ነይሩ። ወይታናን መድሓናን የሱስ ክርስቶስ መፂኡ ኦማይ ጋድ ነቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ እግዚኣብሔር ዝነበረ ከልካሊ ቐፅሪ ኤፌሶን 2 ተርእና ብፍላይ ቆሎሲ 2:13-15 ኣርሒቑዎ ነቲ ሕጊ ባዕሉ ፈፂምዎ ካልኣይ ከዓ ብኢድ ተፃሕፈ እዚ ጌርኩም እዚ ጌርኩም እዚ ጌርኩም ዝብል ሓጢኣት ከዓ ብደሙ ሓፂቡ ኣልጊስዎ። ስለዚ ንሕና ፊት ንፊት ክንራኸብ ጌርና ነዚኡ ኤፌሶን 2:18 ንሕና ኾነ ኣይሁድ ዞም ጁኔሽን ክልቴና ክርስቶስ ተቐበለ ዘበለ እቲ መንፈስ መፂኡ ኣብ ቅድሚ የቆመና ዝበለና ኣምላኽ ፃውዒ ትገብር ኣሎ። እቲ ኸልካሊ ተኣልዩ ተኸልካሊ የለን ስዋኣ ሓጢኣት መን ወሲድዎ ክርስቶስ ካልኣይ ቆሮንጦስ 5:18-20 ነቲ ሓጢኣት ደ ፈለጠብ ክንዳናወዱ ሓጢኣት ገበሮ ናትና ሓጢኣት ወሲዱ ካብ ማእከል መቕፃዓት ተቐቢሉ ኣልይዎ። ስለዚ ኣብ መንጎና ናብ መንጎ እግዚኣብሔር ዳመን ኣሎ። ሕጂ ቀዳማይ ጢሞቴዎስ 2:5 ዕብራውያን 7:25 ይረእይዎን ኣብ መንጎናን ኣብ መንጎ እግዚኣብሔር መን ኣሎ? በዓሉ ክርስቶስ የሱስ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10:1-4 ፊልጲ 3:5-5 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጢጥካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3:1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10:1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ
قدسان سالساي نتبي اب سلطان سلازلنا اب ناي بيت تمرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب هيمنه تو سلطان خونا اب سلطان مهلاونا نتاني املاخ صدق ايهوبنا منجست املاخ ايتونا ازد بالكم غبر حوارات 10 براك او 11 4 او قرنيلوس با سلطان نيرو يزبلك جن منجست املاخ كابتني املاخ صدق قبلك ايت خال روماو سباي كاماتو شام نعمر اف سيدي شدا فرسيدي شيخ قالك روماو سباي نيوست دي قبولنا سماي كاتي قال رابع عين نطوي جنزب سلازلنا اب جنزبنا سلتوكلنا سلتمكحنان مجنزب دتو اب هابت دتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وابرا قرو واستواص قبر خل خون اب زحط صار هوت منجسه سماي كتو كاني املح صرق هو بكا كنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهبتام سباي كل دخات الشيط كاس عبن سولو عند حزنه خده يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوو هبتك هبتي كون انت تصلي دلو اب غنزبم زو كلو خمس دي خده سبعي منجست املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منجست سماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحناس حمشاي معرف شاد شام معرف تا يدول كزارب كله بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحناس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر ني هيوت كتو ايري ان وانجيل يوحناس 5:24-25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله دحر تزاربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحناس 3:15-17 بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي كيرنا نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبره صبو كابسب نسب توادادير تحدي حي شخون سلازي مصحح قرسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبره صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منجست سماي داكل ابتنا اغزابير صادا زفان داكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلنيو او كبيديو كبيديو حنتقالكم بالكم ايوب 25 ناتخ بدات كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبار خونه بناتو منقسقاس كري ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قد ما املاك تصدق ولد سبيت خمل نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختون او قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان اب قدمي صريت يكونت لك برهانات بمول ازدي مقندر اخوان قدوم صحت ايكونن يعني تجزي أبير حتى أتمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهد أنا أملاك صدق تريد توكا تاني أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيل يوحناس 10:45 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:21 شو مونتن أتو متصعرو انتاي كنقبر نصعر منجست سماك تقاتو انتاي كتقبرو تصعرو صرك املاك تقبلو غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي قبر حوارات 4:10 تخلته بؤو كندحن ان خال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو با تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو
إذا أنا بوصل كهني مني ونوديه ونامدري نستقبله كذا بلهب الليلو. لما أنا يسوس قبل خليه سرح يفوتون قبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سمايناتك خون أبينا بوت حليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عزي أخ ذكروه هو ذرخبكم لا معاد تخوين أخ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كالله قالك أخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا الله قويتا يسوس هو تكا كم زهب كاني حج لبي هبك كالله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنك سبعة سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كرون زحز سيد أنزل دلو واتمت فرحات زبعات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجا زار أسمال سألوه أجزي أبير نقول ما كرا موت سأصل أزلوه فرحات مالت كاب تريو تدقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازورة كينا كانو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تخيد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زد دالو واتمد ناي فرحات جن هزب أملاك نتازوات أولي مقدي ألو ما تحاق زارب كلو كدام يوهان نسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دمتسئل ناساقي زمبركاي كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيا تبارو مالت فتسمت الملئت اني املاح فقرة ردأته املاح كم زفقره املاح كم زقدسه له املاح كم زحليله يحليفو نتسألعي كم زيهوه زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يصرحن يقلقل نبار بحلو تاريخه اي تحزن كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات اكونان يزبلوه كلني أما تحقق دوس كلا قرنت أصلت شدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلني خمس نبرة يوز زارب وين ما تعل قلوز تتنه كلني أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلني كترجمه كله فردي مالت كونه بست زارب كايو جيجا بز حسب كايو جيجا بز جبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس ناي سبات افتخاري خونة حدا حدا جيجون سبات ما معران لكمو ويد ما عندك زارس عمرها تومنت دا جبرة زي سائكا وين يخوننا كايو ما تحرك زارب كله رميش ومنت حدا كلتن التوم اكريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور يا باولوس اب رميش وعات اسنا اربعة اسنا حموشن حق املا تزاز املا فقاد املا كيقبر زي مخالو تداغا قامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقي يا دحر مرأي اب رميش ومنت حدا قن منفس قدس ماتي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبو سلو تخنانه رومي شو منتقب حارس كعسلسته أمسكال كآبنا مسحا قدوس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لو كوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخنن نخا حس كي أزل لغايوت نات كاي كونن موي تيو نات كايوت المخنيات حات يعطني أدام نا كريستوس يوص لزوان ننكا أي تخنن نخا ألا يسمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كام موت ناب يوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دام يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخصا كادمت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد ما تعاك زارب كله تبيت السياسة 40 سنة سنة حمشن أنا إيه
سلرق سيله قبل كذا خول دهر حجي أيزكروني أملاخ هل سقريت هذا حدث كايو أيزكروني تيلو يرسعي تيلو رسعوا وطريدي كونس كم زرسع رسعوا يو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أيتو كونن أيتو كونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم يو ثالثاي نكريستيانات سيطان نموغا لتكامل الفلاتة أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بركد بلا أتعيتو زحزم أبقل أول من أفتما جمري حدش يلخونا لقزي ستكامل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش يشمي بوم نقال يوم أجان أنت لك كمال تيبلهم نقول يوم جنا خذ حقيات كيت أرخان مال تيبلهم نقول نقول يوم زي عبقا خون كاي خايبلهم نقول نقول يوم نيزر منفس على كمبر نقول نقول يوم كعب فتصم سيد أن أتيكا أمبر الصخاب فتصم نعملك تكون هاي تخلق عن منتا يستحسب له يساق يوم كنا جربكم زفترة أربعة تقب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز ودق تعلم سلزلها نجدني حساب كمتأكى كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبز ودق تعلم حساب على خاتوم صو زكونة حساب زور وركب سيطان جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأكى كريستوس نصدق يفلتو نحاتيات كأ يفلتو دمارات صدق خمس خانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متى كحاتيات أي كونن أعد كايون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متى وأنا أبيك أطلو أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقبأكى كم يجرا جنا سوات حساب كابي وتم كأنيز تقول سلس تودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد نيو حجيس لزخنة كم على سكاي كلاي جنا ساينس علم ودسب كاب عرف كيف سكون له 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أن السحال له بمبان أن السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي كابلوم التحمق حساب حسبني نو واي كتحسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حما حساب كمتيو كنت شو نصوت راك حسب ده اللي قتل كاني ايدي كم برالكا نسمعك تكيد تري كون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر تلكا قن فزمت اك حساب اي تقبرون اي تزارون تسعر لها مالتيو سلزي ابي ليلو قايل ابدق اللات حساب حساب متى الله تكبر دقت بيك الله حتى يا كت جزء يجيب أكا إيوه أنا ألبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت أحس أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلوا خا أمم بحساب أمم بأردن دل في اللي كان لا ليو جبا متعارك زارب كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناقوم أسعى كيمس متأخا أرد خي تسرح وغلو أفرس سوئخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانات رابع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزي سلخو سلزي سمكو سلزي قلقلكو برختي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلقل كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلقل اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات يأتين يكون كون كم كالو أدكا يكون كون كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمتلايهم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام
تم كالوت كا سلازيت امكو سلازيت اللهو نوي حب غيتا سلازي غبركو سلازي غلغلكو ناغلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي اللهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كا ودقت اي تبارخ افيسون 1 3 قدامى بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخد مص كريستوس بزبحال اكل كريستوس يو تشكيمونا بيوت قد مص اقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت قد مص برخد يل جن عين صوم عين صلي غط املا خيد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املا خدلنا فقري نزب املا خن راسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز متصغله فليخو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسئل نبلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدلخو املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطانك 10 على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول اصبع عوت بكريستوس يسوس يغوي له زخدل دولو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلك اب كريستوس بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال نذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابا امرها مزيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بزح نذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر نيركا ابسرح تديت اتو نيركا از بزنس تديت جمرون يركا ازو يتخسيان تديت خيد نيركا ابسفرا تديت عين نيركا مسكستو تديت غرامت ويدما تديت محزون نيركا مسكستو زغبركا جيغاتات تعسحب انت يتحبتي زبل ازن نامصك ساقكاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-7 املاح منفس تبعت فقر راسها مغز انبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي سيطان حلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب سرح كتبارو كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نزنغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سددك ايو اي سرحنيو املاخي اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعباكم زحاسوا ابزي دلو ابلي يلن املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده خلو كن حلم خبر بعتي بقس قداماي بلو مع تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدن كلتن بلو مع تحسوا وعلك كلاي اب ايو شامن معرف حلم ويو سيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتكو يهودا حدا شمون تنچعتن يحلمنا ناول الرخوسو اما قرا شخا ماتيوس حدا معرف اب كله اب زفتر 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى لذ كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زيكونه كتفول طب طعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخ من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مهناتو انا زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساتو سيدرق مساق ادنيغول شو اتشاي تحوق قاصلو نتزامنو متان كملسو لذ دوبلات تصلخايو كلا اي كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበረ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንተ ደንግኸም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር መይቱ ነግረነኦ ይፍቅሮ ነበረሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንግካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳብኤል ሸባ ቃላቶም ዘይወድ ከበት ሰባት ተወልዲያ ደንግያ ዮሴፍ ደንግ ተወልደ ብራሂል ሲ ድራሂል ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ ድባላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስራኤል ሐሙሽን አመት ከደንግ ይኸሎ ዘረአሁ ቆመልዩ አጆኻትኩም እንተ ደንግዩ ምድሪ ድገዙ ሰባተን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንግየ ሰላም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮቅ ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወኮሱና ሰላም ከመይ ጸንሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ድበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስክ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም እታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም